بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين، إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. رجاء محمد وآله الطيبين الطاهرين المعصومين. رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب. سبحان الله والحمد لله، لا اله الا الله والله اكبر، لا حول ولا قوه الا بالله العلي العظيم. فسيكفيكهم الله وهو السميع العليم. اللهم صل على محمد وعلى محمد. صلوات الشيطان اللئيم الرجيم. بسم الله الرحمن الرحيم. صلوات الحمد لله رب العالمين والعاقبة للمتقين وجنة للمؤمنين والنار للكافرين والمنافقين بشوى. الصلاه والسلام على من كان نبيا آدم بين الماء والتين. صلوات کو بند ایک منٹ سو اچھا Bye.
خبر دی بس یہ کچھ بڑھنا ہے حصہ مل گئے بس مول نہ ٹائم نہیں زندگی ہے تو تمہارے درمیان ہی ذکر ہے کہ بھائی جاتے کوئی نہیں تریجا جمعہ ہے اسے بار مقدر ذات ڈیوٹی دینے ماں دھی دی قبر تے آئیے وزیر حکم لکھتا ہے میں مضمون دا ٹائم ہی کوئی نہ ماں دھی دی قبر تے آئیے بہیاں بیبیاں زغم بیٹھیاں ہیں ماں جو ہی دھی دی قبر تے آپ کے سم پئی جڑا بی بی ٹر دے لے وین کی تے وہ وین اٹھ مل سکے نہ ماں کو ماں پیا اٹھ مل سکے نہ ماں کو یسر بندی پیا نارا تو نتی وے کو چھوڑ دی پئی ناراض تو نتی وے کو چھوڑ دی پئی ٹرائے مصرے یہ وائن ختم کوئی زیادہ شرع نہیں قبر چوال اما اما ٹک دی نہ بی بی آدیا مجبور نہ ٹک سنگدی اما کیری مجبوری آئی منی سائے قبر دے کیا دیا تے سمن بچڑی چھاتے میرا دھوپ دے نال پیا ہاتھ ہاتھ چھوڑ سی نے تڑ پیو دلخ ملا چا اٹھ دھوپ دے بے قرار یہ رکی تاہم وادا اوہ نبھے دی پئی مجھ مجھ بے اولاد بیٹھے دعا دے جی کہیں اولاد کہیں بے اولاد کو ذہنی چلے کو دے واسطے دعا مانگے ہی کت آلیا نپے ہی کت آلیا نپے بیا سن بیا بے اولاد سین نپے اٹھاؤں لے دیں آدیا پچھے اٹھائے پہلے میری گل سنو آج چھٹ گئے میری سہنی وینڈو ہے ہاتھ چب دھن تے سہنی دنے کیا دیئے توڑے پاک گھر دے وچ دھو اولادا میں کو بھائیاں اسگر پیو دے کولو دیت سمیں دی پھائیاں میں خالی چھولی آئی میں خالی وینی پئی آخری وین ماتمیت کھڑ کے بندہ ماتم نہ کرے تو سونا نہیں لگتا آخری وین ای وین تے ماتم او دھیاں کرن جنیاں ماواں دے کٹھے سمدین او ماواں کرن جنیاں دھیاں کول سمدین مری سہڑی جی امیر کتنے جو بیبیاں پتھر چاو کے ساری جمارن تھی دی کبار دنے کیا دیا پیو کول سمدی ہاوے اتنے در کیوے آئی آئی زخمی کنا چوبچڑی رات ہونا تائی وہاں دی بھائی آئی جیرا کفان میں پوایا میں معافی مگدی